کیچ کی تحصیل تمپ و مند میں بجلی بندش اور 12 گھنٹے فراہم نہ کرنے کے خلاف تربت ٹو کراچی ڈی بلوچ شاہراہ پر علاقے کی عوام کی جانب سے آج تیسرے روز بھی دھرنا جاری ہے۔ دوسرے روز ڈی سی کیچ حسین جان اور ضلع چیئرمین میر ہوتمان بلوچ نے مذاکرات کر کے 3 گھنٹے کی بجلی، 8 گھنٹے بجلی فراہم کرنے کے واجبات کی مد میں 1 کروڑ روپے دینے کا اعلان کیا تھا، لیکن 12 گھنٹے بجلی فراہم نہ کرنے پر مذاکرات ناکام ہوئے تھے۔ اس معاملے پر بی این پی مینگل کے مرکزی سیکرٹری جنرل میر جہانزیب بلوچ اور دھرنا آرگنائزر و دیگر نے وش نیوز سے بات کرتے ہوئے کہا کہ اسلام آباد ءَ صرف ایک گپ جنگ بیتگ کہ ادا مخلوق بل نہ داں، انچو وامدار ایں۔ بلے اے گوشگ نہ بیتگ کہ مردم پرچا بل نہ داں۔ ادا پرچا کہ ٹرانس ءَ سوچی، واپڈا والا گوشی منا کار نی، چندہ بکنے۔ ادا تقریباً اگاں 40 50 ٹرانس من بنائینتا داتا، چندہ کتا مردماں۔ تمپ علاقہ بیتا یا تربت علاقہ بیتا، ذاتی حوالہ۔ بلے چنت چنت مردم ذاتی کن۔ و یا برے واپڈا بے وتی اسٹاف ءَ پیش بداری کہ مندا تمپا اسٹاف چنچکیں۔ ہنی آئی ءَ شگرے گپتہ کہ لوکل باڈیز ءِ الیکشن بیتہ، چار چیئرمین ءَ چہ بیا شما بل ءَ بدیے، شما 40 لکھ گستیں بل ءَ تقسیم کنے۔ آیا اے ذمہ داری چیئرمینانگیں، کونسلرانگیں؟ واپڈا یا ادارہ اے، آیا اربانی زر در ریکوری کنے، رینیو جنریٹ کنگیں، آ ذمہ داری ہمائی ئیگیں۔ چہ گو وفاقی گورنمنٹ ءَ ہما کارا کہ کسے جھلا سے آئی چہ رپورٹنگ روت ایں۔ ہو سکتا ہے کہ کیسکو ءِ کسے عملہ ایں، عملہ زیرو بیتا ادا۔ تو بل چہ کجا چہ اتکا؟ مردم آودا ادا نہ بیتگا، مردم درو ہر کسی کہ بل اے حساب کہ موجود ہم، مارا اے باور کنائینگ کپی کہ استیں دیما کہ استیں چاہے صوبائی گورنمنٹ بہ بی، فیڈرل گورنمنٹ بہ بی، ابا شما انچو کہ استیں دگہ جاگہ کہ استیں شما معافی اعلان کنے، ما و درو قربانی داتا، ما درو کہ استیں وتی زندگی یا نسلے بگو ما تباہ کتا۔ آ نسلے کہ ما تباہ کتا، مرچی تو آئی صلاح کہ استیں منا کہ استیں 25 30 لاکھ بلے کہ استیں من دیما جنگا ہے، منی کہ استیں سزا ہمشے۔ تو ما سمجھاں کہ اے شریں طریقہ اے گپ دیما برگ بہ بی اور منی حق ءَ بل کر ہرچی کہ چدو آدم ساری ہرچی کہ بلے بیتا ما سمجھاں کہ معاف کنگ بہ بی۔ دوسری جانب انجمن تاجران کیچ کی جانب سے اپیل کی گئی ہے کہ اگر مزید روڈ بند رہا تو تربت شہر میں چینی، آٹا، چاول اور کوکنگ آئل ناپید ہوگا، کیونکہ تربت شہر کے لیے آنے والی لوڈ گاڑیاں 3 دن سے روکی ہوئی ہیں۔ اب کراچی کے ٹرانسپورٹ مالکان ڈبل کرایہ مانگ رہے ہیں۔ بہتر ہے کہ دھرنے کو ڈی اے سی آفس یا واپڈا آفس کے سامنے شفٹ کیا جائے یا حکومت و انتظامیہ عوام کا مطالبہ قبول کر کے ٹریفک بحال کریں۔ وش نیوز، کیچ، بلوچستان۔